ویور، اساں ڄلدے پئے ہیں۔ بارش ݙیکھ نا، فل سپیڈ ہے جے۔ جُتیاں لاتھی ہوا نا۔ بھائی، ٻکری نال ٻکری فری، آ جا، آ جا، آ جا بھائی، آ جا۔ ٻکری فری۔ اے سارے سئیں غریب شودے ٻیٹھے ہن، جے سویر دے ٻکریاں ویچݨ آئے ہن تے ٻکریاں انہاں دے وکدے نہیں۔ کیویں سئیں، کیا آہدو؟ نہیں وکدیاں سویر دا، نہ وپاری آندے نہ کجھ۔ ہاں سئیں، بارش دا موسم ہے، کہ توں وپاری مرنا ہے، وپاری گھن تے کوں۔ آہو، ٻیٹھے تاں ایسے اللہ واسطے۔ نظردا تاں پئے ہی ہو۔ آؤ سئیں، میرا پیارا جیہا سئیں سوتر امدا پئے، پہلوان صاحب ہے، ماشاءاللہ، ہاڑی باڈی کول تہاکوں نظردا پیا ہوسے۔ تے سدھا تھیا ہووے اوئے۔ السلام علیکم ویور، میں محمد کاشف، تساں ݙیہدے پئے میرا یوٹیوب چینل محمد کاشف سرائیکی ولاگ۔ تے بسم اللہ پڑھ تے ولاگ کرنے سٹارٹ۔ تے جناب، ساݙے چینل کوں سبسکرائب کائنی کیتا، جلدی جلدی سبسکرائب کر گھنو۔ تے اڄ ویور اساں ڳئے ہاسے ٻکریاں ویچݨ، جو کہ ساݙے ٻکریاں وکیاں کائنی۔ ویور ساݙے سامݨے اے ݙیکھ سڳدے ہو ویور، ٻکریاں اے ویندیاں پئین گھر، تے ٻکریاں وکیاں کائنی، تے ہݨ واپس ویندے پئے سے۔ تے اے میرے چاچو دا ٻکریاں ہن، کیونکہ اوکوں بخار آ تے ولا او ٻکریاں ویچݨ نہ ونڄ سڳدا۔ تو ہݨ میں دھاں پوں تے ریڈی تھی ڳیا تے ٻکریاں ویچݨ ڳئے سے، لیکن ٻکریاں ساݙیاں نہیں وکیاں۔ تے ہݨ آ چکے سے اساں اپݨے گھر۔ ݙوجھا تریجھا ݙینہہ ہے تے بارش ݙیکھ سڳدو، فل وسدی کھڑی ہے تے پاݨی ݙیکھ سڳدو، ݙیکھ سڳدو ویور، عوام چھتاں تے چڑھی ہوئی ہے پاݨی بھڄݨ واسطے تے کافی کافی زیادہ دیواراں ڈھہہ۔ بہت بارش ویور، بہت بارش، بلا بارش ہے۔ ساݙے کنے تریجھا چوتھا ݙینہہ ہے، یکا ایویں ہر گھنٹے بعد، 10 منٹ بعد وسدی کھڑی ہے۔ اے سائیڈ ہے ویور۔ ویور، بارش سٹارٹ تھی چکی ہے، ݙیکھ سڳدو میں کپڑے دے۔ ہر ایویں 2 منٹ بعد بارش سٹارٹ۔ ویور، ولا بارش رک ڳئی ہے تے میں چاچو والی بیٹھک تے ٻہہ ڳیا میں۔ او جیڑھے تہاکوں پچھلی ویڈیو دے وچ مولوی صاحب ہے نا، پیر سئیں دے نال آیا ٻیٹھا ہوں تے اے پیر سئیں دے۔ پر ہݨ بارش رکی ہے تے میں ہݨ گھروں ٻاہر نکتا ہاں، اے سامݨے گھروں۔ تے ڄلدے پئے سے ٻاہر اڳی تے، تے کیا ماحول ہے۔ پر میں ویندا پیا ہݨ جمعے دی تیاری کریندا، منہ ہتھ دھویندا۔ تے سویرے تے میں دھاں دے کپڑے پاتے ہن۔ تے ولا ڄلدے سے جمعے تے۔ پر جمعے دی میری تیاری ہݨ تھی ڳئی ہے تے ہݨ ڄلدے پئے سے جمعہ پڑھدے سے۔ اچھا، ہݨ پڄ نہیں سڳدے۔ ہݨ جمعہ نماز پڑھ تے آسے، سامݨے سوکرے پڑھ تے، اساں ہݨ پڑھ تے آندے پئے جمعہ نماز۔ تے تساں ݙیہدے پئے سو کہ اساں ایݙوں سڑک آلے وارے کیوں آندے پیوں، کیونکہ پروں ہئی رستہ خراب، اس وجہ توں اساں ایں سڑک تے آندے پئے سے۔ نا ویور، اتھوں ہݨ ݙیکھ، اے کتنا ہک سڑک خراب ہے، لیکن انہیں گھراں دی ہمت ہے کہ اے رستہ تھوڑا بہت بندے ٹرݨ والا بݨا رکھے نے۔ باقی تساں ݙیکھ، باقی جا تاں کائنی، لیکن اساں ولا وی او ݙو ڳئے سے پاݨی وچ ٹر ٹر تے۔ تے ویور، ہک ݙینہہ دی بارش کائنی ہے، ترے چار ݙینہہ دی کٹھی بارش ہے لگاتار دی، اس وجہ توں رستہ کائنی۔ ویور، اساں ویندے پئے سے ککر دا سر تھینوں اڄ۔ کیویں کالا فاروق احمد؟ میں ہݨ کپیندا پیا ککر۔ اے والا لڑا ویور اتھاں ہݨ کپݨا اینکوں۔ اے سائیڈ تے ویندے پئے نا، ٻاہر سائیڈ تے ساݙا ڳل ہے۔ اساں کپݨا ہݨ اینکوں۔ تے یار، اے والا لڑے اساں ہݨ کپ گھدے سے۔ تے کہاڑی گھن گھن۔ میں ہݨ کپ آیا واپس۔ تے ہݨ چھکیندے پیوں۔ احمد سئیں۔ اوئے احمد، ایݙے آ اوئے۔ تو دوستو کوں ساݙی ویڈیو اچھی لڳی ہوسے، جے ساݙی ویڈیو اچھی لڳی تو ساݙے چینل کوں ضرور سبسکرائب کریسو۔ ولا ملسوں نئی ویڈیو دے نال، تب تک کے لیے اللہ حافظ۔